Içeri. O da içeri. İçeri. ڇا آهي امان؟ خير ته آهي نه؟ ها؟ ها خير آهي. اٿ منهن دون ڌو ۽ چانهه پي وڃي ڪجهه ڀاڄي ٻاڄي وٺي اچ ته منجهند جي ماني ڪيان. امان ايڏي دير ٿي وئي آ، مون کي سوير ڇو نه اٿاريو اٿئي؟ پٽ تو سڄي رات چونڪي ڏني آهي، مون سوچيو ته ٿوري ننڊ ڪري وٺ. او امان چونڪي ڪانه ڏني آ، سڄي رات کٽڪي ۾ ننڊ ئي ڪونه آئي آ. ڇا جو کٽڪو؟ پڻهين کي ڪجهه ڪونه ٿيندو پٽ، هو ته قيامت جا تڏا ويڙهيندو. او امان، مون کي بابي جي مرڻ جو کٽڪو گهٽ آهي، باقي مون کي اهو کٽڪو آهي، بابي جي مرڻ کان پوء ڪانڌپو، ٽجهو، چاليهو، ٻارهو مون کي ڪرڻو پوندو، سو مون وٽ رپيو به ڪانهي ڪو. ڇورا، بيهه ته تنهنجي زبان تي ٽانٽو رکان. سولي وائي ڪڍين ڪونه ٿو، پڻهين اڃا ڪونه مئو آ. امان، رات آسرو هو ته بابو موٽي گهر ايندو، هاڻي ته اهو آسرو به ختم ٿي ويو. اڃا به تون سوچين ٿي ته بابو جيئرو آ ۽ زنده سلامت واپس موٽي ايندو؟ مون کي ته ڪونه ٿو لڳي. ايندو پٽ ايندو، زنده سلامت ايندو. ڏسجئين ڪيئن در کان ٻاها تارا گول تارا ڪندو ايندو. هاڻي تون اٿ، اٿ منهن دونهن ڌوئي ڪو ڀاڄي ٻاڄي وٺي آ. امان آفيسر عيشيء جي کٽڪي مون کي پريشان ڪري ڇڏيائين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.